الصلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على النبي الأمي القرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد المصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين، صلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه. وقال: كنت نبيا وآدم بين الماء والطين، الصلوات. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين، الصلوات. أما بعد، فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن: بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة، الصلوات. مومنین، اللہ دا قرآن پیا آہدے، الٰہی رنگ اپݨاؤ، خدائی رنگ اپݨاؤ، خدائی رنگ توں چنڳا رنگ میں اللہ نے بݨایا ہی کوئی نہیں۔ الٰہی رنگ اپݨاؤ، خدائی رنگ اپݨاؤ۔ اگر کوئی بندہ اپݨے آپ تے خدائی رنگ نافذ کرݨا چاہندا ہے، تاں کربلائی رنگ لو چا، کربلائی رنگ ہی الٰہی رنگ ہے اور خدائی رنگ ہے۔ ابھی تک گھبراندے تاں نہیں پئے؟ جݙاں الٰہی رنگ آ ویندے، دنیا دا کوئی باطل رنگ انسان دے کردار کوں لکے دار نہیں کر سڳدا۔ انسان دا کردار کہیں ٻئے رنگ اچ رنگین نہیں ہو سڳدا جݙاں کربلائی رنگ کھڑا ہووے۔ مثلاً اے پاݨی ہے، ایں بیچارے دا اپݨا کوئی رنگ کونی۔ اگر میں سبز پڑی سٹی ہے، اے سبز ہے، سرخ سٹی ہے، سرخ ہے، کالی سٹی ہے، کالا ہے۔ چونکہ ایندا اپݨا رنگ نہیں، جیڑھا رنگ پیسو، او قبول کرݨا۔ جیویں اڄ کل ساݙے مومناں دا رنگ ہے، جیڑھی پڑی میں سٹ چھوڑاں، کہیں ساوی سٹی ہے تاں ساوے، کہیں رتی سٹی ہے تاں سرخ، کہیں کالی سٹی ہے تاں کالے۔ نہ میݙا محترم، جیڑھا آوݨ والا جے جی پڑی پاوے تے رنگ وٹاوݨا نہیں چاہیدا۔ اگر کربلائی رنگ پہلے کنوں ہووے، کائنات دا کوئی باطل رنگ کربلائی رنگ تے آ ہی نہیں سڳدا۔ کیویں؟ اگر ساکوں پتہ ہووے کہ مذہب دے محکمات، توحید ہے، رسالت ہے، امامت ہے، قیامت ہے، نماز دی اہمیت ہے، روزے دی ہے، حج دی ہے، ایہو تاں کربلائی رنگ ہے نا۔ اگر کوئی بندہ سوال کرے، وہ امام حسین دی کیا مجبوری آئی کربلا ڳئے؟ چلو روز عاشور گزر ڳئے، ڈھیر ساریاں عبادات ہو ڳئیاں، اس دے بعد جݙاں انسان ویندے اپݨی مصروفیات تے، کہیں نوجوان تے سوال تھی پوندے کالج یونیورسٹی اچ، بھئی اتنا ماشاءاللہ تساں لوگاں نے اہتمام کیتا، امام حسین دی مجبوری کیڑھی ہئی؟ ساݙے کول ہکو سوال دا جواب ہے کہ حسین اس ڳالھوں کربلا ڳئے جو دین نہیں بچدا۔ اس توں علاوہ کوئی جواب نہیں۔ خود مظلوم کربلا دے خطبے اسی شے تے دلالت کریندن۔ مدینے چوں نکلدے لے لے کے عصر عاشور تک حسین ابن علی نے اپݨا مقصد ہر مقام تے ݙسے، ہر منزل تے ݙسے۔ اور میں پہلی مجلس اچ عرض کیتا کہ حسین کوں فقط دین دی ضرورت ہئی، حسین کوں کسی منبر دی ضرورت نہیں، کیونکہ کائنات دا وݙا اقتدار مہر نبوت، اور اللہ نے حسین کوں مہر نبوت دا سوار بݨا کے بھیجا۔ تاں امام حسین دی مجبوری کیڑھی ہئی؟ دین بچاوݨا۔ اس توں علاوہ نوجوانو کوئی جواب ہے بھی نہیں۔ حسین دا فقط مقصد خدا ہا۔ حلال محمد حلال الی یوم القیامہ۔ جیڑھی شے کوں میݙے نانے نے پتھر جھل کے 23 سالاں دی نبوت دی محنت، حلال محمد کوں میں حلال ثابت کریساں، و حرامہ حرام الی یوم القیامہ۔ جیڑھی شے کوں میݙے نانے حرام آکھا ہا، کوئی میݙے نانے اپݨی طرفوں تاں حرام نہیں آکھا، خالق نے حرام آکھے تاں محمد حرام آکھے نا۔ میں فقط دین الہی دا استحکام اور نفاذ چاہنداں۔ ساݙے کول ایہو جواب ہے۔ دنیا دے جس کونے تے عزاداری تھئی ہے، اگر سوال کیتا ونڄے امام حسین دی مجبوری کیڑھی ہے؟ دین نہیں بچدا۔ اگر جنہاں عرب ممالک اچ عزاداری کیتی ہے، مجبوری کیڑھی ہے؟ دین نہیں بچدا۔ فارس آلاں نے کیتی ہے، سوال تھیوے مجبوری کیڑھی ہے؟ کربلا دے لک و دک صحرا اچ ڳئے، دین نہیں بچدا۔ ذہن اچ سوال تاں آوݨے نا بھائی، او دین دال یے نون، انہاں ترے حرفاں دا مجموعہ ہے جیڑھا نہیں بچدا، یا دین دا کوئی وجود ہے؟ مثلاً اکھاں ملن، ہتھ ملن، جگر، معدہ، دل، گردے ملن تاں انسان بݨدے۔ بھئی، او جیڑھا دین نہیں بچدا، او دین ہے کیڑھی شے؟ اوندے اعضاء کیا ہن؟ اوندا دل کیا ہے؟ اوندا جگر کیڑھے؟ اوندے گردے کے ہن؟ او دین اتنا ضروری کیوں ہا؟ اگر بچے تاں نظر بھی آندے یا کوئی نہ؟ بھائی، اے تاں پکی ڳالھ ہے کہ دین کربلا اچ بچ ڳئے۔ اگر بچ ڳئے تاں نظر بھی آوݨا چاہیدے۔ بھائی، جیڑھی شے بچ ویندی ہے، نظر آندی ہے یا نہیں آندی؟ آندی ہے نا۔ جے دین مظلوم کربلا بچے تاں نظر بھی آوݨا چاہیدے۔ او کتھاں نظر آسی؟ ہوا اچ، فضا اچ، آسمان اچ، تحت الثریٰ اچ، عرش اعلیٰ اچ، او دین کتھاں نظر آوݨا چاہیدے؟ کوئی ایݙا مشکل سوال تاں میں نہ ٻیٹھا کریندا۔ بھئی، دین بچا، امام حسین نے بچایا، بچ ڳیا دین کربلا۔ کوئی شک نہیں جو دین کربلا بچے۔ امام حسین دا فرماوݨا، ان لم یستقم دین محمد لبقتلی، اگر میری شہادت دے بغیر دین نہیں بچدا، آؤ بنو امیہ دیاں تلواراں نیزے، میں حاضر۔ میں زخم ساوݨے لیکن دین بچا کے راہوݨے۔ او دین جیڑھا بچ ڳئے ہے کتھاں نوجوانو؟ پہلا ساݙا اے ہے کہ حسین ڳئن کربلا دین بچاوݨ۔ تساں آکھسو سہی بھئی اڄ میݙے خیال اچ کوئی کڑوی تقریر گھن کے آئے عائشہ۔ میں نتیجہ ݙیوݨ آیا ٻیٹھاں، عشرے دا نچوڑ ہے۔ بھائی، ساݙا مدعا ہے کہ حسین ڳئن کربلا دین بچاوݨ۔ حسین کُس ڳیا، دین بچ ڳیا۔ جے بچ ڳئے تاں نظر بھی آوݨا چاہیدے۔ جے نظر آسی تاں کتھاں آسی؟ آسمان تے، زمین تے، فضا اچ، ہوا اچ، عرش اعلیٰ اچ، تحت الثریٰ اچ، سمندراں اچ، دریاواں اچ، جنگلاں اچ، جتھاں بچ ڳئے، جتھاں بچے، جیڑھے رنگ اچ بچے، نظر کیویں آسی؟ نظر نہ ہواواں چ آوݨے، نہ فضاواں چ آوݨے، نہ آسماناں چ آوݨے، نہ زمیناں چ آوݨے۔ او دین نظر آوݨے انسان دے کردار دے اندر۔ اگر کہیں دا کردار بدل ڳئے عاشور توں بعد، تاں او سمجھ ونڄے کہ جیڑھا حسین دین بچایا ہا، او دین میکوں فائدہ ݙیندا پئے۔ عاشور ہی گزر ڳئی ہے۔ 10ویں دا ݙینہہ وی گزر ڳئے تے نوجوان نمازی نہیں بݨا، او تاں واہندے دریا تے تسا ٻیٹھے۔ جئیں حسینیت دے واہندے ٹھنڈے چشماں توں اپݨے آپ کوں سیراب نہیں کیتا، او تسا ٻیٹھے دریا دی کمر تے۔ میں عرض کیتا ہائی، ماہ رمضان اچ حر نہیں بݨدے، حر محرم اچ بݨدے رہندن۔ اور 12واں امام وقت دا حسین ہے۔ اڄ تساں کیوں خراب کیتی ٻیٹھے؟ تھوڑا بہتر کرو۔ اچھا، اچھا، تھوڑا چینج کرو۔ تبھی تو گھبراندے تو نہیں پئے مومنین۔ دین حسین ابن علی بچاوݨ ڳئن، بچ ڳیا دین کربلا، کُس ڳیا حسین کربلا۔ جے دین بچ ڳئے تاں دین نظر بھی آوݨا چاہیدا ہے۔ او دین نظر ہوا چ نہیں آوݨا، فضا چ نہیں آوݨا، او عزادار دے کردار اچ نظر آوݨا ہے۔ اگر عاشور توں بعد نوجوان دی فکر، ذہن اور کردار بدل ڳئے تاں سمجھے جو میں کربلا والے چشمے توں اپݨے آپ کوں سیراب کر گھدے۔ اگر عاشور ہی گزر ڳئی ہے تے نوجوان نمازی نہیں بݨ سنڳا، علی اکبر دی بچائی ہوئی آذان نال پیار نہیں کر سنڳا، شب عاشور ہک گناہ چھوڑݨ دا وعدہ نہیں کر سنڳا، سمجھے اوں حسین دی محنت توں کوئی فائدہ نہیں اٹھایا۔ میݙا محترم، حسین اس طاقت دا نام ہے کہ جیڑھی پتھراں کوں پگھلا ݙیوݨ والی طاقت ہے، لوہے کوں موم کر ݙیوݨ والی طاقت دا نام ہے حسین۔ حر جیہاں سنگ دل جس نے آ کے حسین دے سوار دی واڳ اچ ہتھ پاتا۔ ݙیکھو نا جرات بتول دے پتر دی۔ بھئی، 1000 سپاہی کھڑا ہا حضرت حر دے نال، اسلحے نال لیس، تلواراں نیام وچوں نکلیاں ہوئیاں، بلند تلواراں، نیزے۔ جرات ݙیکھ نا علی دے ٻچڑے دی۔ فوج دا جرنیل، 1000 سپاہی، تلواراں بلند کر کے آ کے مظلوم دے جواد حضرت دی واڳ اچ ہتھ پاتس۔ حسین نے اکھ اچ اکھ پا کے فرمایا، ثکلتک امک یا حر، او حر، تیݙی ماء تیݙے غم اچ ماتم کرے، تیݙی جرات ہوئی ہے حسین دے سامݨے آ ڳئے۔ ہاں، جیڑھا دنیا دے جرنیل دی اکھ اچ اکھ پا کے انج ڳل کرے، اوکوں زہرا دا ٻچڑا آہدے ہن۔ حر دا وجود کمبدے۔ بھائی، دنیا دے عام انسان دی توہین تھی پوے، برداشت نہیں کریندا۔ 1000 سپاہی دے سامݨے سالار دی توہین، اور تیری ماں تیرے غم وچ ماتم کرے۔ حر نے ہک واری میں اکھ چا کے حسین والے پاسے ݙٹھے، زبان کمبدی ہے، ہتھ کمبدن۔ آہدے، بتول دا پتر، ایں پورے عرب وچ کہیں ماء نے ایہو جیہاں پتر نہیں ڄایا جیڑھا اے جملہ میکوں آکھݨ دی طاقت رکھدا ہووے۔ میں جواب وچ اگر کوئی ہوندا ایہو جواب ݙیواں ہا۔ میں اتنا بے شرم نہ جو تیݙے اڳوں سر چاواں، کیوں جو تیݙی ماء بتول ہے۔ ہائے ہائے۔ اور علماء فرمیندن کہ ایں بتول دا احترام کیتا جیندے صدقے چ اللہ نے ایندی مغفرت کر چھوڑی۔ اور احترام بتول دی وجہ توں حر بݨا۔ تبھی تاں گھبراندیاں تاں نہیں پئیاں مومن۔ کربلا دین بچے، حسین کسے۔ جے دین بچ ڳئے تاں نظر آوݨا چاہیدے۔ الہی رنگ اپݨیسو تاں مزاج حسینی ہوسی۔ اگر اپݨے کردار دے اتے حسینی کردار آلا رنگ نہ چاڑھا، کائنات دا کوئی باطل رنگ ساݙے کردار تے آ سڳدے۔ اگر اپݨا پکا رنگ، کربلائی رنگ جوان اپݨاوے چا، کوئی شیطانی رنگ ساݙے کردار کوں رنگین نہیں کر سڳدا۔ کوئی ایݙے مخلص ہانی جیڑھے کربلا آئن حسین نال تے الہی رنگ اچ رنگین ہن۔ حبیب ابن مظاہر ٻڈھڑا صحابی ہے، ٻڈھڑا صحابی ہے حسین دا، دشمن نے بڑی طاقت استعمال کیتی ہے۔ میں حبیب کوں خریداں۔ حسین دے لشکر اچوں حبیب کوں کڈھ ݙتا ونڄے۔ کائنات دی کوئی طاقت حبیب کوں خرید نہیں سنڳی۔ اے سالار اچ امیر المومنین دے دور دا آندا پئے۔ نہروان، صفین، جمل، اے ساریاں لڑدا آندے، کربلا دے وچ آ کے شہید ہوئے۔ نجد اچ پیدا ہووݨ والا، کوفے اچ پلݨ والا حبیب ابن مظاہر۔ مومنین، نوجوانو، ایں ڳل کوں دل دی لوح تے لکھائے، اے میری گزارش ہے۔ پورے عشرے اچ میں ایں گزارش نہیں کیتی، ایں واقعے دی خاطر جیڑھی میں منت پیا کرینا۔ حبیب دا خاندان ہے الاسدی، حبیب ابن مظاہر الاسدی۔ عرب دے اندر سادات توں بعد اگر کہیں خاندان کوں عزت دی نگاہ نال ݙٹھا ویندا رہندا ہے، الاسدی خاندان۔ سادات توں بعد عرب دے اندر اس خاندان دا بڑا مقام ہے، شرف ہے، شرف۔ تساں سݨے ہݨ تک علماء کنوں، ذاکرین کنوں، 12 محرم کوں بنی اسد آلے شہدائے کربلا کوں دفناوݨ ہے۔ ایویں ہے؟ امام سجاد علیہ السلام دی مدد کیتی نے نا، آئن دفناوݨ بنی اسد آلے۔ کربلا، غاضریہ، نینوا، اے چھوٹیاں چھوٹیاں وستیاں ہن جیڑھیاں دریائے دجلہ دے کنارے آباد ہن۔ بنی اسد دا قبیلہ ہی اتھائیں آباد ہا۔ جݙاں 12 محرم کوں اے آئن شہدائے کربلا کوں دفناوݨ، جیڑھے دفناوݨ آندن سڄݨ ہوندن نا، سائیں ایویں ہے نا، دفناوݨ سڄݨ آندن نا، دشمن تاں نن۔ ایندا مطلب ہے سید سجاد نال جو مدد کرݨ آئن سڄݨ ہن۔ سوال اے ہے، اے 12 محرم کوں دفناوݨ آئن، 10ویں دی ڈھلدی دیگر مدد کوں کیوں نہیں آئے؟ ایں کیوں کوں سمجھ ڳئے نا تساں امام زمانہ تک پہنچ ویسو۔ سائیں، 12 محرم کوں آندن دفناوݨ، روندن، گریہ کریندن، امام سجاد کوں تسلیاں ݙیندن، لیکن ݙو ݙینہہ پہلے عصر عاشور، هل من ناصر ینصرنا، کیا انہاں حسین دا ہوکا نہیں سݨا؟ کوئی دور وسدے ہن۔ اے او درد بھرا غربت دا ہوکا ہا جو دریاواں دیاں مچھلیاں ہی سݨا، آسمان دے ملائکہ ہی سݨا۔ کائنات سݨا تے رنی حسین دے اس درد مند غربت بھرے ہوکے تے۔ اے نال وسدے ہن۔ سݨا انہاں بھی ہے، کوشش انہاں بھی کیتی ہے۔ انہاں لوگاں دی جیڑھی غلطی تھئی ہے، غلطی کہ اے شہدائے کربلا چ شامل نہیں ہو سنڳے، اور بہت بڑی غلطی ہے حسین دا مددگار اور انصار نہ بݨ سنڳݨا تے نال ہی ہووݨا۔ 2 محرم کوں مظلوم کربلا کربلا پہنچن۔ حبیب ابن مظاہر کوں حسین سݙا۔ حبیب، تھوڑے جئے فاصلے دے اتے تیݙے خاندان دے لوگ وسدن، انہاں کوں ونڄ کے ݙسا جو تہاݙے نال زہرا دا ٻچڑا مہمان آ بݨے۔ تہاݙی مدد دا طلبگار ہے۔ تہاݙا کے پروگرام ہے؟ تساں حسین دی مدد کرݨا چاہندے ہو؟ مومنین، حبیب ابن مظاہر، جو کہ امام حسین نے خط لکھا ہے نا، من الحسین الی رجل فقیہ، دانا ترین، عالم ترین فرد جیکوں حسین پیا آہدے حبیب کوں، او کتنا دانا ہوسی جیکوں زہرا دا پتر لکھے، دانا ترین فرد۔ حبیب ڳئی، لمبا چوڑا تعارف نہ کرایا۔ حسین کون ہے، حسین کون ہے؟ پہلے ہی ڄاݨدے ہن بنی اسد آلے، ایہو کجھ آکھوس۔ علی و بتول دا پتر تہاݙا مہمان ہے، کے پروگرام ہے؟ میں تہاݙی قوم دا بزرگ ہاں، مدد واسطے آیاں۔ نوجوانو، انہاں لوگاں نے آکھا، ساݙی ہلے قوم دے بزرگ سفر ہن، چند ݙینہاں تک آندے پئن سفر تجارت توں، انشاءاللہ جیڑھا ہی فیصلہ تھیندے اساں جلدی آگاہ کریسوں۔ دو دناں بعد وت غریب کربلا نے حبیب ابن مظاہر کوں بھیڄا، ونڄ اپݨے قبیلے آلیاں کول پچھ، حسین دی مدد دا کے پروگرام ہے؟ حسین تہاݙے جواب دی انتظار بیٹھا کریندے۔ نوجوانو، وت حبیب ابن مظاہر گھوڑے تے سوار ہویا، ونڄ کے اسدی قبیلے کوں خطبہ ݙتا۔ اڄ ساݙی قوم دے جوان ذرا ٻاہر ڳئے ہوئے۔ انشاءاللہ ساݙی میٹنگ مشورہ ہو چکا ہے، اساں جلدی کہیں نتیجے تے پہنچدے پئے ہیں۔ ساݙی کوشش ہے جو اساں حسین ابن علی دی مدد کروں۔ طبیعتاں گھبراندیاں تاں نہیں پئیاں؟ میں اپݨی روٹین توں ہٹ کے تقریر بیٹھا کرینداں، چونکہ نچوڑ ہے، یہ عشرے دا نچوڑ ہی نے۔ تیسری مرتبہ 6 یا 7 محرم کوں پھر غریب کربلا نے حبیب ابن مظاہر کوں آکھا، ونڄ اپݨی قوم دے لوکاں کول پچھ، تہاݙا نصرت مدد حسین دے حوالے نال کے ارادہ ہے؟ میں حرم امام حسین اچوں ایک کتاب گھدی ہے، حبیب ابن مظاہر دی زندگی تے، اوندے اندر یہ واقعہ موجود ہے۔ تیسری دفعہ حبیب ابن مظاہر ڳئے۔ ہاں حبیب، بس ٹھیک ہے، انشاءاللہ ساݙا پروگرام بݨ ڳئے۔ ساݙی کوشش ہے جو اساں حسین دی مدد کروں۔ توں ڄل، اساں آ ویسوں۔ سستی کیتونے، نتیجہ کے نکلا؟ اٹھ کنوں اتنیاں فوجاں آئیاں، ناکے بندی ہو ڳئی، پہرے لڳ ڳئے، رستے بند ہو ڳئے، جیڑھے پہنچݨا چاہندے ہن او وی بند رستاں دی وجہ توں حسین تک نہ آ سنڳے۔ 10 محرم جنگ شروع تھی ڳئی، حسین کُس ڳیا، بنی اسد آلے نہ آ سنڳے۔ کیا خیال ہے؟ زمانے دی امام دی نصرت اور مدد واسطے اگر انسان بیٹھا رہوے کہ اڄ میں بزرگاں نال مشورہ کرݨا ہے، اڄ میں جواناں نال مشورہ کرݨا ہے، اڄ میں میٹنگ کرݨی ہے، میں زمانے دے امام دی مدد کرݨی ہے، اے جمعہ نہیں تے اڳلے جمعے کل میں نماز شروع پیا کرینداں، اڳلا جمعہ نہیں تے ول میں پرلے جمعے کل انشاءاللہ توبہ پیا کرینداں۔ خیال کریں متاں توں توبہ سچیندا ودا ہوویں تاں زمانے دا امام ظہور کر چھوڑے۔ جیویں بنی اسد آلے حسین دی مدد سوچ سوچ کے نہیں کر سنڳے، متاں اساں ہی سچیندیاں سچیندیاں 12ویں دی مدد توں کراس کر ونڄوں۔ ہک ہک دن کوں نہ گزرݨ ݙے جب تک اوندے توں فائدہ نہ اٹھا۔ وقت کوں پیشانی چوں پکڑ، آکھ اس وقت تک میں تیکوں نہ گزرݨ ݙیساں جب تک میں بتول دے پتر دے انصار و اصحاب وچ شامل نہ ہوساں۔ اپݨا کردار تبدیل کر۔ اگر عاشور ساݙے کردار تے اثر نہیں کیتا تاں کائنات دی کوئی طاقت ساݙے کردار نوں تبدیل نہیں کر سکدی۔ اگر 11ویں دی رات میݙی ماں بھیݨ اپݨی چادر دی پابند نہیں ہو سڳی، او میݙی عزت آلی ماں بھیݨ، علی دی دھی دی چادر تاں شمر لٹی ہے، تیݙی چادر تاں کہیں وقت دے شمر نہیں لٹی۔ کݙاں نہ ڳئے کر بازار اچ بغیر چادر دے۔ سبحان اللہ۔ نوجوانو، خدا را، میں تہاݙے جذبات ݙٹھن، تہاݙے گریے ݙٹھن، تہاݙیاں محبتاں ݙٹھین۔ تساں دروازہ حسین تے ہیوے، الحمدللہ، تہاکوں 12ویں دے دامن تک پہنچدیاں دیر نہیں لڳݨی۔ تھوڑی جئی توجہ دی ضرورت ہے۔ کٹھن علی دے ٻچڑے، لٹین علی دیاں دھیاں۔ 10ویں دی ڈھلدی دیگر، وقت ہک ہئی تے ظلم ݙو ہن۔ پچھ میݙے کلوں، وقت ہک ہئی تے ظلم ݙو ہن۔ سید زادہ، ہکے وقت اچ ݙو ظلم کیڑھے؟ بھرا دی لاش تے گھوڑے پئے بھڄدے ہن۔ ظالم بھیݨ دے برقعے اچ ہتھ پا کے چادر ودا لٹیندا ہا۔ اللہ تیݙے پردہ داراں دے برقعاں دی حفاظت فرمائے۔ سبحان اللہ۔ جوانا، اللہ تیݙے پردہ داراں دے برقعاں دی حفاظت فرماوے۔ غیرت آلی قوم، ہلے بھرا دیاں رڳاں دا خون نہیں رکا۔ حق علی من ینتدب للحسین، کون ہے غریب دی لاش تے گھوڑے بھڄاوݨ والا؟ جݙاں پامالی دا حکم ملے نا، ایندے اپݨی فوج وچوں ڈھیر سارے گھوڑے سوار ٻاہر نکلے، ایندے سامݨے آ کے کھڑ ڳئے، آہدن، او بے حیاوا عمر ابن سعد، تیں ایݙا جلدی جو لاشاں دی پامالی دا حکم ݙے چھوڑے، اساں جنگ اچ تیݙا ساتھ ݙتے، لیکن ڈھیر سارے ساݙے سڄݨ ہن جیڑھے حسین دے نال شہید ہو ڳئے۔ تیں کیا سمجھے، اے سارے حسین آنگوں بے وارث ہن؟ اساں اپݨے سڄݨاں دیاں لاشاں تے گھوڑے نئیں بھڄݨ ݙیندے۔ ہائے ہائے، توں سمجھ ڳیا ہے۔ اے آہدن تیں کیا سمجھ ہے؟ سارے حسین اڳوں بے وارث ستے پئے۔ ہائے او میݙا اللہ، اللہ اکبر۔ ایں آکھیا جیندے جیندے وارث سڄݨ ستے پئن نا، اے شہدائے کربلا چا اپݨے اپݨے سڄݨاں دیاں لاشاں چا گھنو، جیڑھیاں بچ ویسن میں گھوڑے بھڄویساں۔ نوجواناں، میں اڳلی روایت کیویں پڑھاں؟ حبیب دے سڄݨ دوڑن، انہاں آکھیا حبیب ساݙے، جون دے سڄݨ دوڑن، جون ساݙے، زہیر ساݙے۔ ڈھیر سارے ہاشمیاں دیاں لاشاں چویج ڳئین۔ روایت آہدی ہے، ݙو لاشاں بچ ڳئین جنہاں دا کوئی وارث کوئے نہ۔ ݙساواں سݨسیں، ہک زہرا دا چن ہے، ٻیا رباب دا چن ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ فضہ آہدی ہے، فضہ آہدی ہے، جݙاں ݙو لاشاں بچیاں نا، میں ݙٹھے علی دی دھی دے چہرے تے موت دی زردی آئی ہے۔ تے میݙے کول ترے واری پچھیس، اماں فضہ، انہاں مسلماناں چ کوئی کوئی نہیں جیڑھا آکھے حسین ساݙے؟ ہائے ہائے۔ انہاں چ کوئی کوئی نہیں جیڑھا آکھے چا اساں حسین دی لاش تے گھوڑے نہیں بھڄݨ ݙیندے۔ غیرت آلے قوم۔ اے جݙاں 11 محرم کوں علی اصغر دا سر نہیں لبھدا، 11 نیزاں دے ذریعے لاش برآمد ہوئی۔ او جیویں مالی پھل تڑیندے، ایویں رباب دے ٻچڑے دا سر تن نالوں جدا ہویا۔ جیڑھی بچ ڳئی ہئی نا اصغر دی لاش، انہاں حسین دے سینے تے سٹ چھوڑی ہئی۔ اے 12 محرم کوں بنی اسد آلے آہدن، سجاد، سید سجاد، اساں ݙٹھے تیݙے بابے دے سینے تے کجھ گوشت دے ٹکڑے پئن۔ تڑپے، تڑپے حسین دا ٻچڑا، فرمیندن، گوشت دے ٹکڑے نہیں، میݙے اصغر بھرا دی لاش ہے۔ جݙاں گھوڑے بھڄݨ لڳن نا، میݙے بھرا دے جوڑ نرم ہن، گھوڑاں دے سنبھ ݙاڈھے سخت ہن۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ حسین پامال تھئے زمین تے، اصغر پامال تھئے بابے دے سینے تے۔ اجرکم علی اللہ۔ میں اکثر اے جملہ پڑھدا رہ وینداں۔ غیرت آلی قوم، جیݙے غریب پیو دی دھی ہووے، قسمت دے فیصلے، وطن توں دور دھیاں دیاں شادیاں ہو ویندیاں۔ اللہ نہ کرے دور دی وسدی بھیݨ کوں دیگر ویلے اطلاع ملے جو تیݙا وطن تے جوان بھرا مر ڳئے۔ بھیݨ نہیں ݙیہدی، ݙینہہ لہندا پئے، ایویں ہے نا؟ بھیݨ نہیں ݙیہدی میݙے کول سواری ہے یا کوئی نہ، بھاویں پراݨی وی ہووے نا، بھیݨ چادر پا کے ٹر پوندی ہے۔ تیݙے کول پچھداں، بھیݨ ہئی عالیہ جھئیں، بھرا ہئی حسین جھیاں، دیگر دا کٹھا ہے، مجبوری کیڑھی ہس؟ ݙینہہ لہہ ڳئے، بھیݨ نہیں آئی، 11 دی رات ہوئی ہے، بھیݨ نہیں آئی، رات ڈھل ڳئی ہے، بھیݨ نہیں آئی، رات دھم ڳئی ہے، بھیݨ نہیں آئی۔ جݙاں 11 محرم دا ݙینہہ چڑھے، چادر لٹا کے، گسنیاں چ رسیاں پا کے۔ اللہ واسطے ݙسا، بھیݨاں بھراواں دیاں لاشاں تے ایویں آندیاں نے جیویں زینب آئی ہے۔ مرحبا، مرحبا۔ سبحان اللہ۔ تیری محبت پئی پڑھیندی ہے۔ اڳلے جملے میں چھوڑݨا نہیں چاہندا تاکہ جوان دے عبادت وچ اضافہ ہو ونڄے۔ اللہ نہ کرے غریب بھیݨ کوں آندیاں دیر لڳ ونڄے تے بھرا دا جنازہ چویج ڳیا ہووے۔ وت بھیݨ رکدی نہیں، بھیݨ سدھی قبرستان ٹر پوندی ہے۔ جݙاں بھیݨ ویندی ہے، منظر کیڑھا ہوندا ہے؟ بھرا کفن پاتی پیا ہوندے، قبر تیار ہوندی ہے۔ اے منظر تیں ݙٹھے ہوئن۔ قبر تیار ہوندی ہے، شریف ہمسائے ہر پاسے جمع ہوندن۔ جݙاں پوندی ہے نا بھیݨ تے دید، ہک ٻئے دا مونڈھا ہلا کے آہدن، کنڈ کر ونڄو، میت دی وارث آ ڳئی ہے۔ آہا ہا، سبحان اللہ۔ جݙاں بھیݨ ویندی ہے نا، کیا بات ہے۔ جݙاں بھیݨ ویندی ہے نا، جݙاں بھیݨ ویندی ہے، کیا کریندی ہے؟ بھرا دے کفن دے بند کھلیندی ہے۔ جھکدے جھکدے بھرا دی ݙاڑھی تے منہ ونڄ رکھدی ہے۔ تے ایہو کجھ آہدی ہے، اٻاہلی تیاری کیتی وی، بھیݨ کوں آوݨ ݙیویں ہا۔ اے قوم روندی کیوں ودی ہے؟ ماتم کیوں ودی کریندی ہے؟ رویندی ایہا ڳالھ ہے، ساریاں بھیݨاں آون، او کفن ہٹیندین۔ اے پہلی بھیݨ زینب جئیں کفن نہیں، بھرا دے منہ توں پتھر ہٹائن۔ جݙاں پتھر ہٹیندی رہی ہے، جوان ہتھ پاسے گردن ٻدھے ہوئے ہن۔ دنیا دے غم وچ کݙاں نہ روویں۔ ساݙیاں بھیݨاں کفن ہٹاون، پہلی بھیݨ ہے جئیں کفن نہیں پتھر ہٹائن۔ میں ول آکھاں، سبحان اللہ۔ جݙاں پتھر ہٹیندی رہی ہے، ہتھ پس گردن ٻدھے ہوئے ہن۔ غیرت آلی قوم، جݙاں ساݙیاں بھیݨاں آون، رو رو تھک پوون، ماما یا چاچا یا محرم اٹھاوݨ آندے۔ روئیں دی ایہا ڳل ہے، لاش حسین دی آئی ہے، رووݨ آلی زینب آئی ہے۔ اٹھاوݨ بابا علی نہیں آیا، امڑی بتول نہیں آئی، تے نانا محمد نہیں آیا۔ کون ہے؟ بھرا دا قاتل آ۔ ایندے ہتھ اچ تازیانہ ہا، جیکوں لوہے دیاں میخاں لڳیاں ہوئیاں۔ معاف فرماوے، روایت آہدی ہے جݙاں اٹھین قمیضاں دے رنگ لال۔ آہدیاں ہن ظالما، بھیݨاں انج نہیں اٹھائیاں ویندیاں۔ ہائے، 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 ہائے۔ میں بڑے حوصلے نال پیا پڑھدا جوان۔ آخری عزادار تک میں ویندا پیاں، جݙاں ساݙیاں بھیݨاں آون، پہلے آکھیم جیݙیاں غریب ہوون، جیݙیاں غریب ہوون، بھرا دا کفن ہی ہوندے، بھیݨ دی چادر ہی ہوندی ہے۔ اے پہلی بھیݨ ہے، جݙاں آئی ہے نا بھرا دا کفن آ۔ اڳلا جملہ کیویں آکھاں؟ نہ بھرا دا کفن آ، نہ بھیݨ دی چادر آ۔ اجرکم علی اللہ۔ اجرکم علی اللہ۔ غیرت آلی قوم، دستور جہان دا، حوصلے نال میݙا ایہو جملہ سݨے۔ ایہو ہکو جملہ سمجھ آ ڳیا، تیری عبادت مکمل ہو ونڄݨے۔ جݙاں گھراں چوں جنازے چویندن، پردہ دار دروازے تک روندے ویندے رہندن۔ جنازے قبراں توں ٹر ویندن، ٻاہر آلے وسیب کندھا ݙیندن۔ بھیݨاں گھر رہ ویندیاں ہن، جنازے قبراں توں ٹر ویندن۔ جنازے قبراں توں ٹر ویندن، بھیݨاں گھر رہ ویندیاں ہن۔ عجیب منظر آ کربلا، جنازے رہ ڳئن، بھیݨاں رسیاں پا کے شام۔ ایویں مڑ مڑ اٹھاں دی کنڈ تے بھراواں دیاں لاشاں دو ݙیہدیاں ہن۔ آہدیاں ہن، اللہ ڄاݨے تیکوں کفن کون پویسی آ۔ اللہ ڄاݨے تیݙی قبر کون بݨیسی آ۔ اللہ ڄاݨے تیݙیاں بھیݨاں شام۔ انا للہ و انا الیہ راجعون۔ يا علي بحق علي، يا فاطمة بحق فاطمة، يا محسن بحق الحسن، يا قديم الإحسان بحق الحسن عليه السلام۔ میݙے اللہ، وستی مظلوم کربلا دا مظلوم دی زواری نصیب فرما۔ میݙا اللہ، حج بیت اللہ دی سعادت نصیب۔